እግዚአብሔር ይባርኩም ክቡራት ሕዝበ አምላኽ እተባረኸ ቅንያት ልደትን ሓድሽ ዓመትን ይግበረልና ከመይ ትኾኑ ወንጌላዊ ሳምሶን ኢኸ ኣብ ከተማ ሎንዶን ኩልኩም ተሓንዲኹም እግዚአብሔር ይባርኩም። ሎም ዓንቲ ልደት ከም ምዃኑ ልደት ናይቲ ዕዙዝ ጎይታናን ኣምላኽናን ጎይታና የሱስ ክርስቶስ ስለ ዝኾነ ንዝምልክት ገለ ሒደት ቃላት ክዛረብ ደስ ይብለኒ። ስለ ትከታተሉና ምክታል ድማ እግዚኣብሔር ይባርኽኩም ክብረት ይሃብኩም ይኹን ነርና። ኣብ ትንቢት ኢሳያስ ምዕራፍ 9 ከምዝበልኩም ደሊ ኣብ ቁፅሪ 1 ጀሚረ ግና ኸ ኣብታ እትሽገር ሃገር ጸልማት ኣይክነብርን ኣብቲ ዘመን ቀደም ንምድሪ ዛብሎንን ንምድሪ ንፍታሊምን ከምዝቃለለን ከምኡ ኣብቲ ዳሕራይ ዘመን ንመንገዲ ባሕሪ ንማዕዶ ዮርዳኖስ ነታ ኣብ ኣሕዛብ ግሊላ ከኽብራ እዩ። እቲ ኣብ ጸልማት ዝመላለስ ህዝቢ ዓብዪ ብርሃን ረኣየ። ነቶም ኣብ ምድሪ ድነሞት ዝነብሩ እውን ብርሃኖ ጸሎ ኣብርሃሎም። ነቲ ህዝቢ ኣብዛሕካዮ ንሓጎሶም ኣዕበኻዮ። ከምቲ ሓጎስ ቀውዕን ከምቲ ምርኮ ክማቐሉ ከለዉ ዝሕገሱ ከምኡ ኣብ ቅድሚኻ ይሕገሱ። ንርዑት ጾሩን ንበትሪ መንኩቡን ንስላዕ ገፋዒዑን ከም ብመዓልቲ ምድያን ጌርካ ሰበርካዮ። ሰብ ኣብ ውግእ እተዓጥቆ ዘበለ ኣፅዋርን ብደም እተዓለሰ ክዳንን ክነድድ ሓዊ ድማ ክበልዖ እዩ። ሕፃን ተወሊዱልና ወዲ ተውሂቡና እዩ እሞ እቲ ገዛኣት ከዓ ኣብ መንኩቡ እዩ። ስሙ እውን ግሩም መካር፣ መስፍን ብርቱዕ ኣምላኽ፣ ኣቦ ዘለኣለም፣ መስፍን ሰላም ክስመ እዩ። ብፍርድን ብፅድቅን ካብ ቅድሚ ካብ ሕጂ ክሳዕ ዘለኣለም ምእንቲ ኸጽንዓን ከቆማምሲ ኣብ ዙፋን ዳዊትን ኣብ መንግስቱን ዕቤት ገዛኣቱን ሰላሙን መወዳእታ ይበሉ። ቅንዓት እግዚኣብሔር ጎይታ ሰራዊት ነዚ ክገብር ይብለን። እግዚኣብሔር ይመስገን። ኣቦና ኣባኻ ንመፅእ ሽም የሱስ ክርስቶስ ንቓልካ ብርሃን ምስተውዓልና ክፈቱ እሳያስ ቅድሚ ጎይታና ብስጋ ምውላዱ ቅድሚ 700 ዓመት ኣቢሉ ዝነበረ ሰብ ዝተነበዮ ትንቢት ኢና ኣብዚ እንዛረብ ዘሎና። እቲ ዘገርም እቲ ንሱ እተዛረቡ ዘረባ ኣብ መሬት ኣይወድቕን ጥራሕ ዘይኮነስ እቲ ኣተኩርኡ ኣብ መን ከም ዝኾነ ኣስተውዒልኩም ኣለኹም። ኣብ ሃገር እስራኤል ብፍላይ ኣብ ሰሜናዊ ክፋል ገዛኣቶም ምድሪ ገሊላ ዝበሃላ ምድሪ ንፍታሌምን ዛብሎንን ዝበሃል ብሰንኪ ወረራት ናይ ጸላእቶም ኣብ ብዙሕ ፀገማት እየን ዝወድቃ ዝነበረ ኣብ ብዙሕ ሽግር እየን ዝነበረ። በዚ ምክንያት እዚ ቦታ እዚ ኣብ ጸልማት እዩ ዝነበረ። እጂ ግና ይብሎም ኣሎ ጎይታና መድሓና የሱስ ክርስቶስ ሽሑካ ቤትልሄም ዳ ይወለድ እምበረ ኣብዚ ከባቢኡ ዝዓበየ ናቱ ምህላው ህላወ ናቱ ድማ ነቲ ከባቢኡ ብምሉኡ ብርሃን ኣምፅኢሉ እዩ። እቲ ሰማናዊ ክፋል ናይ እስራኤል ባሕርን ምድሪ ገሊላ ዝበሃል፣ ምድሪ ንፍታሌም ዝበሃል፣ ምድሪ ዛብሎን ዝበሃል በቲ ናቱ ህላወ ጥራሕ በቲ ናይ ጎይታናን መድሓናን የሱስ ክርስቶስ ስላወ ነቲ ከባቢ ለውጢ ገይሩሉ እዩ። ጥራሕ ዘይኮነስ እቶም ህዝቢ በቲ ብርሃን ገይሮም ንገዛ ርእሶም ክርዩ፣ በቲ ብርሃን ገይሮም ድማ ንኣምላኽ ክርእዎ፣ በቲ ብርሃን ገይሮም ድማ ከባቢኦም ክምልከትሉ ዝኽኣልሉ ጉዳይ ዕድለኛታት እዮም። ናይ መድሃኒ ዓለም ወይ ድማ እቲ ካልኣይ ኣካል ስላሰ ዝኾነ ኢየሱስ ክርስቶስ ጎይታና ኣብኡ ምምፃእ ኣብዚ ምድሪ ገሊላ እንብሎ ዘለና ምምፃእ ማለት ኣዝዮም ዝተዓደሉ ህዝብታት እዮም። ከም ግቡእ ኣብ ኢየሩሳሌም ኣብ ከባቢ እንተዝኸውን ብዙሓይ ኣይ ምቅድሰናን ግን እዚኦም እቶም ዝተረስዑ እቶም ብፀላእቶም እተደቕሱ እቶም ኣዝዮም እተናዕቆ ህዝቢ ሕጂ ግና ብርሃን ክመፀሎም ከሎ ንርኢ ኣሎ። ከምኡ ድማ ኣነ ንስኻትኩም ብሩኻት ህዝቢ ኣምላኽ ገለ እዋናት ኣምላኽ ዝተረሳዕና ዝመስለና ከባቢናን ውሽጥናን ኣብ ጥቓናን ዘሎ ነገራት ኩሉ እናጠለመ ክኸይድ ብፀላእትና እናተፀቐጥና ኣብ ዓቕሊ ፅበት ኣብ ሽግር ኣብ መከራ ወዲቕና ዘሎን ህዝቢ ናይ የሱስ ክርስቶስ ህልውናን ናቱ መልኣቱ ምስ መፀ ግና እዚ ለውጢ ክኸውን ናይ ግድን እዩ ማለት እዩ። ንምንታይ ንሱ ኣብቲ ጸልማት ኣብ ዝመላለስ ኣብ ጸልማት ምንባር ማለት ኣዝዩ ሽግር እዩ።
قبات إخاء بزحيو بوتا حدقايو بوتا فرهاتيو أن أسأل إركان قرميخا زيتري اللو بوتايو وحسنا يبلون كنت عند كف تخيل كنت موت تخيل شفاتو غار مخا خلو كنت أسأل الحمد لله قبرك خيري مالتي أجينا لدت أبزقنا لدت زي أبي وتكم تسأليو ترقليو برهان كاتو ناي يسوس كريستوس ناي تلعول أملاخنا برهان أبي وتكم كمانس موز برهان زي ناو وشتقم آتيو أنا برهان عالم يزبله بعلمجو تبرهان مسمعس أنا في وطنا كبابينا كله بتناتو برهان كار نحن دم أبوهن بر زي سؤال زي أبيهر زي أبيهر استمسكن يهون زي أتم سب جوهي أم نيرم مروخات يم دم نيرم رس عات هزب دم الترسعون التمارخون التسعرون هزبي كابتين يتسأل أتم مبرتع استلا عليه تحليلهم ولا حدا كرد أن أي كلني إلهم أبز قمة لساعات إجزاب هيركل الترادع من زبي إجزاب هيركن نيسوس كريستوس قويتانا أمان قوم بملاخ نزي أرعوت ناي تسألائي نزي أرعوت ناي ناي تسألاتهم دي سابر اللهم يسوس كريستوس لما دبما بس تفعل لي أرعوت رحيسكم تفلو أرعوت حنم أرعوت دخنت أرعوت بسجت أرعوت زتفعل كانسر ديو وين يفتح ديو ويقول يربشو كله ونقراتكم كم تسخم تحسبوه أيكون يلو أبس عدسي أسفا قنال يسوس كريستوس دم وانجيل ندخات هاتيل وانجيل نتهم سعرات وانجيل نتهم عاون زي بلهم وانجيل مالت نتهم تصدق زي بلهم نتهم سنكالكال زبلو نتهم زوادقو نتهم زترسعي وانجيل سلازد دم يلو نتي أتصور أرعو تصور ناي عدا تصور ناي حتيا تصور ناي منافس تأكي تصور نزي كسبري نزي كسبري لكويتا نزي كسبري إزي أم تمالي مروخات سنبرو حجيقنا مارخ تكخوني يوم كميلي يوم مارخ تزخونو سالة تممسا ناي يسوس كريستوس بيتانا أفي ووتا سالة ناتو ممسا سالة ناتو هلاوي زيهم سعرات نبرو حج سعر تكون يقول الله نسخاول نت كل سعنا بعود زمرحنا بأنا جيرون ما زفلت أتو أب كل بوتاز جلس أملاخ صبحاتي هم زبل أملاخ زقال زيا نعومي زقال زيا زناي تصفى قال زيا أبي وتكم كتسرح أنا من تاي نسو نزوم كم زيهم عين السب سبيو زمن زمالتي ميديانا وين ميديان زبهلو سألاتهم شكم سألاتهم ززر اوز وستلوم ندقم ز وستلوم غورزو تا دقم ز وستلوم وينوم ز وستو زلمسوم زرمسوم زسلبوم صلات نيرم دوم صلاتهم زياتهم تاي بلا معلوم مثلكم نزي سلعزي كتصبروا يخلك نسخه املاح منفس حنا مفداي ابخا خنبري بت منفس حنا مفداي ما سعرو خنكا كتركب يخاي بلا كما يجيرو نتي زتس اي اخدا نتي زتما رخي اتي ملكك دمتك حيلك قلبتك توسيدو كازنا براي سالة ممسا نايقوتنا اس كريستوس لو تكخون نايقدني هسان توليدو لنايلو ودخا توهيو لنايلو تقزاتك امونكو بيلو قزاي مالتي ازي اسوس كريستوس قويتانا هسان كوين منزي نعشتي كم زخماين كما خاتكم دك خوينو توليدو خاب ماريا ماديو مال تقول نغن ازي نوغوسي ازي اتنا عالم مدحن كون املاح كاب سماي زل اخوي ازي اتي سعر ازي الى قبل الكلو زغزن زملخن يسوس كريستوس كويتاناي با ازي توهيبنا الليل هي ابناي قويتانان مدحنان يسوس كريستوس نعين نأخذكم هي أبناي لعبي هي أملاه نمدر زحابا لعلتها تتنفس وازر لهم هيوت لعلتي كالو ذلكم عدلات زعبي هي أملاه نعلم زحابا انتهي مسيلكم نسو نيسوس كريستوس قويتانا هيبو يسوس كريستوس قويتانا هي أبو معنا كبهبنا إذا هي أبو إذا ما مسؤو كلكم إذا هي بنا مسؤو عوت مسؤو
ملأت مسؤو تسأجا مسؤو برخت مسؤو متحاس مسؤو عقابي مسؤو عوتات مسؤو كله هيونا مدراون سماياون منفساون سنا أمراون مخصبات حيزو زمان يسوس كريستوس انت دا علومي قبل بناتينا ايو انت دا علومي نسخة مدحنيخة إلا انت دا حوافنا ايو لما دما كمزي نزوم سب زابلون ميديانن عوات صحابهم نعنا دما أبيوتنا عوات كبننا خيلي فقادو يسوس كريستوس أبيوتنا خنقسي فقادو ناتو ملاعات أبيوتنا كنتسابار فقادو أبيوتنا نسو بملاعات كجز أمو حيلتات سلاعي حمام زبالي دغنت زبالي مدقوست زبالي كستات زبالي إذو غلو متان كالسعر إذا أبيز دالي زخا كغوبر إمالتي قويتا استوار خيبون نسو يلوو قزاتو أمون كوي سمو غا أغروميو سمو عزي غروميو تزلع علشم هيبوي إلو لوب أولس زلع علشم أب سماي أم مدري أب تحت مدري تزخبرن تزعبيشن أملاخ نويت ناس كريستوس هي بقوله أب سما يجز أم مدري يجز أب تحت مدري خاي يجز نزش مزي زي جزء حيلي زي جزء جانين زي جزء أجام يربو شم يسوس إسوع ذب له كله كدهني يسوس مالت بدهني كاب شمات كله زلع عليه كاب شمات كله زخبره كاب شمات كله زعسزه ناتو شمي مالتي بزش مزي سمعت خفت لكم بزش مزي أجان أنتي أن قد قتيل بزش مزي أتعب هيوتكم زلو حيلن دنس الماتن كل الجس ما يقدني بروحات هزبك زي أبهير قوي تاي بارحكم مار شمو غروميو غروم زخون شمالو أزي غرومي قوي تانا بقالات كتقل صو زي تخل قالات كا قالات نيسب ني نيسوس كرسوس سباقن حيلن جرمان وكابن ترئيتن ملكن اتزلو وكبرتاتن قالات سبك قلصو يكيلاني نعوز رأيو تقريمهم تريفهم نعوز رأيو قليهم كموتات كوينهم تريفهم ملعاتو لو مدما نمدرخ ملعينا هنسلز قبارنا تناتو ملعات تناتو خبري نهاوريات زدن نغي نن يوهانس كموتات زقبرة مسر أيو أزيوم كان معزامهم أزيوم كان مقرامهم استلع عليه لو مدما أبهي وتناكم كون الله هنسلي قبار أبي وطنا دم أزناتو قرم النت كن مكرو أزناتو قرم النت أبي وطنا نت يكسره كن تسألي كن حاسب كن استمتن قالو هن برمر كلينا يبروها تزبي برتو عملاقي دم عيدو برتو عملاقي ألفان أوميغان فتاريو إدمي ولا حالي نبر بدو حريونا أي كنبرني نسو ترحيو يسوس سنبر لعلنا قستات لعل حيلتات لعلتهم برتو عاد زبهالو لعلتهم أزيون بلوس عاد زبهالو لعلي أم ذا خبري لعلي أم ذا عزيزي لعلي أم دم مازن بري لعلي أم دم مازن لي لنا قستات كم زين بروز قبرو نتهم حيالاتي نازو نتهم مرؤياتي نازو لومي ألونا عم مدرز برو كم تو زقبر يسوس كريستوس نسو بتبرهانو استلع عليه بكابت حيلو استلع عليه نسو جزاء ملاخني يبل المسح القدس سمايك أتخفي ترئيخو نهر ما أنبلاي فرس يتقميت وزلوها أمونن حق أن يعني بها بصدقون يزدان عينتو كم هل هل تحوين أبرؤسون بزح زودتات اللو بجكوس حلقة زي فلتو تصحف سمدما اللو بدم التعال سخدام تون زيفو سمون كالأملاخي أبسمايات زلو سراوت كأ سعدام صورين شاش تقرينهم أو أم بليتات أفراس تقميت أم سعبو كاب أفو خا نهزاب ذوق علو بالليح سيفي والسل نسو البتر حاتس إنكو قواسيهم نتماس مقوينينا يتبر تقود تعاقو لزغ الأملاخ كا نسو يرقصو أب كدانون أم محكولتون دما نقوسا نقست قويتا قويتوت زبل صحف علو ويولا زبرو قويتانا إذا أملاخي إذا أملاخ زين
ኣብ ህይወትና ዝመፅ ነዚ ኣምላኽ እዚኢና ተፋልጥዎ ንብለኩም ነዚ ዘይልወጥ ነዚ ዘይቀየር ነዚ ሓደ እኳ ክማኽሮ ዘይክእል ነዚ ቅዱስ ነዚ ልዑል ነዚ ብሩኽ ነዚ ድማ ኣዝዩ ትሑት ኣምላኽ ክነሱ ካብ ሰብ ንታሕቲ ኮይኑ ኣብ ህይወትና መፂኡ ከም ባርያ ኮይኑ ከም ዓመፀኛ ድማ ተኣሲሩን ተገሪፉን ተሰቂሉን ዝሞተ የሱስ ክርስቶስ ሕጅግና መድሓኒ ኮይኑ መፅ ዘሎ ንዑ ኢና ክነፋለጦ ዘድልየና ማለት እዩ። ክቡራት ህዝቢ እግዚኣብሄር ንሱ ኣቦ ዘለኣለም እዩ። ዘለኣለምነት በ ዘለኣለምነት ናቱ እያ ክጠፋ ኣይክእልኒ። እሱ ዘይነበረሉ ግዜ የልቦን። ኣብ ዘለኣለም እዩ ዝነብር። ቅድሚ ነገራት ነይሩ፣ ነገራት ምስ ሓለፈውን ክነብር እዩ። ሰይጣን ይኹን መላእኽቲ ይኹኑ ካልኦት ፍጥረታት መጀመርታ ኣሎ፣ ንሱ ግና መጀመርታ ይብሉ። እዚ ኣቦ ዘለኣለም ዝበሃል ዘሎ እታ ዘለኣለማዊት ህይወት ስለ ዘላት እያ። እዛ ዘለኣለማዊት ህይወት ድማ ምሳና ምስ ደቅብ ከካፈላ ዝደሊ ህይወት እያ። ዘይትበርስ ዘይትጠፍእ ንዘለኣለም እትነብር ዘለኣለማዊት ህይወት ክህበና ይመፅእ ጎይታናን መድሓነን የሱስ ክርስቶስ። መስፍን ሰላም ድማ መስፍን ሰላም ማለት ናይ ሰላማት ኩሉ ምንጭን ገዛእን ኣቦን ማለት እዩ። ሎሚ ሰላም ኣይህልወኩም ንኹም ኣብ መንጎ ስድራ ሰብኣይን ሰበይትን ኣብ መንጎ ደቅምን ኣብ ሓዳርን ኣብ ጎረባበቲ ኣብ ውሽጢ ኣሕዋት ኣብ ውሽጢ ኣሓት መንጎ ሃገራት ሎሚ ሰላም ከምዘየለ መጭን ኩሉ ዝምስክሮ እዩ። ኣብ ዝተፈላለየ ቦታ ውግእን ሰላም ዘይምህላውን ኣሎ። ዝዓበየ ሰላም ሰብ ምስ ርእሱ ክዕርቕ ከሎ እዩ። ሰብ ምስ ገዛእ ርእሱ ንገዛእ ርእሱ ክቅበላ ከሎን ኣብ ውሽጡ ድማ እዚ ሰላም ኣምላኽ ዝክልዎ ከሎ እዩ። ብገለ ነገር እኳ ትጨንቁ ይብለና መፅሓፍ ቅዱስ። ኣምላኽ ሰላም ንልብኹም ክገዝኡ እዩ። እታ ባዕሉ ዘላቶ ሰላም፣ እታ ኣብ ውሽጡ ትነብር ዘላ ሰላም ንዓና ይህበና እሞ ሃዲእና ንነብር ሰላም ማለት ኣብ ከባቢና ዕግርግር እናሃለው፣ ኣብ ከባቢና ውግእ እናሃለው፣ ኣብ ከባቢና ብዙሕ ሽግራት እናሃለው እኳ ነሱ ኣነ ንስኻትኩምን ግና ሃዲና ክንነብር ከለና ሰላም ማለት ጃልባኡ እነ ጃልባካ እናተናወፀት ክነሳ ንስኻ ግና ደቂስካ ክትነብር ከለካ ሰላም ማለት ፅባሕ ክትመውት ኢኻ ኢሎሞ ንጴጥሮስ ንሱ ግን ደቂሱ ክሓድር ከሎ ማለት እዩ። ሰላም ማለት ነቲ ናይ ዕግርግር ኣቦታት ዝኮነ ሰይጣን ኣብ ትሕቲ እግርካ ቀጥቂጥካዮ ምኻድ እዩ። ሰላም ክህሉ እንትደኣ ኮይኑ ደሙ ምሳኻ ክህሉ ደም የሱስ ክርስቶስ ምስ ፀዋዕና ናይ ደሙ ሓይል ድማ ኣብ ሂወትና ምስ ኣወጅና ኣነ ንስኻትኩምን ሰላሙ ንልብናን ንመንፈስናን ንነፍስናን ይገዝኦ እሞ ኣነ ንስኻትኩምን ብሰላም ኣምላኽ ንመላለስ በኣር እዛ መዓልቲ ልደት እዚኣ ናይ ጎይታ ናይ የሱስ ክርስቶስ ከም ታሪክ ጥራሕ ኮይና ክትሪእዋ ኣይደልየኩምን። ከምዝሓለፈ ሕሉፍ ታሪክ ዘይኮነስ ሎሚ ከዓ ከም ዘላ ሎሚ ድማ ኣብ ሂወትና እቲ ኣብ ቤትልሄም ዝተወልደ ኣብ መብልዕ ማል እተወልደ ከም ድኻን ከም ታራን ኮይኑ እተወልደ የሱስ ክርስቶስ ሎሚ ድማ ኣብ ልብና ከም ብሓድሽ ክውለድ ከም ብሓድሽ ዘመን ሕዳሰ ክምፀልና ንሓጢኣት ፀሊእና፣ ንዓለም ፀሊእና፣ ንሰይጣን ፀሊእና ሎሚ ድማ ንኣምላኽ ክንግዝኦ የሱስ ክርስቶስ ድማ ኣብ ልብና ከነትዎ ሕድር ብለኩም እምበርከስ ምናልባሽ እዚ ቴሌቭዥን መጋጣሚ ክፍት ክሞት ክኾኑ ትኽእሉ ግና የሱስ ክርስቶስ ኣብ ልብኹም ኣለሎ። ሽምኩም ኣብ መዝገብ ሂወት ከም ዝተፃሕፈ ርግፀኛታት ዲኹም። ሎም መዓንቲ እግዚኣብሔር ኣይግበሮ እንተሞትኩም ናበይ ትኸዱ? መንፈስ ቅዱስ ይምስክረልኩም ዶ ውሉድ ኣምላኽ ከም ዝኾንኩም? እዚ ኩሉ ነገራት እንተረኣ ምላሽኩም ኣሉታ ትረኣ ኮይኑ ኣነ ስንድዒ እምበርዶ ክርስትያኒ ኣይፈልጥን፣ ናብ እንተሞትኩን ናበይ ከም ዝኸይድ ኣይፈልጥን፣ ናይ የሱስ ክርስቶስ ድ ናይ መን ምዃነ ኣይፈልጥን እየ ትብሉ ሰባት ድሕሪ ብሓንሳ ንፀል ድሕሪ ይብሉ እግዚኣብሄር እባርኸካ ኣለኹ ኣመስግናካ ኣምላኸይ። ሓጢኣተይ በደለይ ሎማዓንቲ ድማ ብሽም የሱስ ክርስቶስ ኣብ ልበይ ግዛእ ኣምላኸይኩም ግዝኣኒ ውሉድካ ግበረኒ ብሽም የሱስ ፀል እግዚኣብሔር ይባርኽኩም።
رحوسن كبورن بروخن زخاني لدت قويتانان مدحنان اسكريستوسن حدش عمتن يقبر لكم. سلام سلام سلام. Я пуля, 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 я п